إنما يستجيب الذين يسمعون والموتى يبعثهم الله ثم إليه يرجعون۔ بے شک کہ زیرنت اللہ ءِ حکماں ہما کہ آ گوش داراں، و مردگاں چست کنت اللہ چہ قبراں، پدا ہمائی نیمگا آ ترینگ باں۔ بلے کافرانی درور مردگانی دروریں، انچو کہ مردگ چہ اشکنگ ءِ مارشت ءَ زبہر انت و آئی ءَ ہچ گوشگ کار نہ کن، اے کافر ہمے پیما۔ پمیشا چہ اشانی ایمان نیارگا گمیگ مہ بی۔ وقالوا لولا نزل عليه آية من ربه قل إن الله قادر على أن ينزل آية ولكن أكثرهم لا يعلمون۔ و گوشنت کہ پرچا راہ دیگ نہ بیت آئی سرا نشانی چہ آئی پروردگار گورا؟ بگوش کہ اللہ قدرت داریت اے ہبر سرا کہ راہ بدنت نشانی، بلے آنی گیشترے نزاننت۔ کافراں لہتے دل تب نشانی لوٹت کہ اگاں آ مارا پیش دارگ بہ باں گڑا ما ایمان کاریں۔ اللہ بیان فرمائینیت کہ منا اے پیمیں نشانیانی دیم دیگ قدرت ہست، بلے منی حکمت لوٹ ہمش ات کہ من آیانی دلانی تب نشانی دیم مدیاں۔ پرچا کہ اے وڑا اگاں آیاں پدا ایمان میاورتیں گڑا اللہ ءَ ہما ساہتا تباہ کتاں۔ دومی ہبر ہمش انت کہ اللہ ءِ علم ءَ ہست ات کہ اگاں اے پیمیں نشانی دیم دیگ بہ بی، پدا ہم آ ایمان نیاراں۔ پمشا اللہ ءَ آیانی لوٹ سرجم نہ کو، پورہ نہ کو، بلے اے چیز ءَ گیشتریں مردم نزاننت۔ اے نشانیانی سرجمیں بیان سورۃ الاسراء آیت 90 ءَ چہ 93 تہا چارگ بہ باں۔ وما من دابة في الأرض ولا طائر يطير بجناحيه إلا أمم أمثالكم ما فرطنا في الكتاب من شيء ثم إلى ربهم يحشرون۔ و نیست ہچ پیمیں ساہدارے ماں زمینا و نہ ہچ مرگے کہ بال کنت پہ وتی دوئیں بانزلاں، بلے آ امت انت شمئے پیمیں۔ ما پشت نہ گپتگ نبشتہ ءِ تہا ہچ چیز، پدا آ وتی پروردگار ءِ نیمگا مچ کنگ باں۔ بزاں دنیا ءِ تہا ہرچی کہ جناور و مرگ و دگہ ہنچیں مہلوک ہست، آ شمئے پیمیں مہلوک آں۔ انچو کہ شمارا اللہ ءَ پیداک کتگ، آ ہوں اللہ ءَ پیداک کتگ آں۔ و انچو کہ اللہ ءَ شمئے روزی ءِ ذمہ زرتگ، آیانی روزیگ ءِ ذمہ ہوں اللہ ءَ زرتگ۔ انچو کہ شما اللہ ءِ پاکی ءَ بیان کنیت، آ ہوں اللہ ءِ پاکی ءَ بیان کننت۔ پمشا آیانی سرا گیشی مکنئے و چہ آیاں پہ انصاف و وڑ کار بگرئے و آیانی سرا رحم بکنئے کہ اللہ ءَ شمئے دستانی چیرا کتگ آں۔ چہ کتاب ءَ مراد لوح محفوظ انت کہ آئی تہا چہ اول ءَ بگر داں آخر ءَ ہرچی کہ بتگ و ہرچی کہ بی، دراہ نبشتہ آں و دراہ اللہ ءِ علم و زانت ءِ تہا ہستاں۔ چہ ابی ہریرہ رضی اللہ عنہ گوں صحیح سند ءَ اشی ءِ تفسیر ءَ اے پیم اتکا کہ ہرچی کہ جناور مرگ انت، یکبرے اللہ قیامت ءِ روچ ءَ درستاں مچ کن و ہر یکے چہ آدگرا وتی بیرا گیپت، ہما اندازہ ءَ کہ کٹیں پس چہ کانٹی ءَ وتی بیرا گیپت۔ رندا آیاں گوشگ بیت کہ نی ہاک بہ بئے۔ گڑا ہمے وہدا کافر گوشیت کہ ہائے افسوس، من ہاکے بہ بتیناں۔ مستدرک حاکم، تفسیر سورۃ الانعام۔ ہمشی معنی ءِ حدیثے ہست کہ واجہ صلی اللہ علیہ وسلم فرمان کت، قیامت روچا ہر حقدارا آئی حق رسی، ہما اندازہ ءَ کہ کٹیں پس چہ کانٹیا وتی بیرا گپت۔ صحیح مسلم، کتاب البر والصلہ، باب تحریم الظلم۔ والذين كذبوا بآياتنا صم وبكم في الظلمات من يشأ الله يضلله ومن يشأ يجعله على صراط مستقيم۔ ہما مردماں کہ دروگ بندش کتگ انت مئے آیات، آ کر و گنگ انت، ماں تہاریانی تہا انت۔ ہر کسا کہ اللہ بلوٹیت آئیا گمراہ کنت و ہر کسا کہ بلوٹیت کنت تچکیں راہ ءِ سرا۔ چو کہ کافر حقا گوش ندارنت و حقیں ہبر نکننت، پمشا اللہ آیانی درور گنگ و کرے بیان کتگ و بید اشیا آ کفر و شرک ءِ تہاریانی تہا انچو بڈ گپتگاں کہ نی آیاں ہدایت ءِ روشنائی ہچ میم نیئے۔ اے ہما مردم انت کہ اللہ ءَ اشانی دلاں مہر جتگ، نی اشاں ہچ سوج و پنت کار نکن و اے نی پہ بن چہ ہدایت ءَ زبہر انت۔ قل أرأيتكم إن أتاكم عذاب الله أو أتتكم الساعة أغير الله تدعون إن كنتم كنتم صادقين۔ بگوش کہ چی حیال انت شمئے، اگاں بیت شمئے گورا اللہ ءِ عذاب یا بیت شمئے گورا قیامت، آیا بید اللہ ءَ دگریا شما توار پر دیت؟ اگاں شما راست گوشوک ات، جواب بدیت۔ بل إياه تدعون فيكشف ما تدعون إليه إن شاء وتنسون ما تشركون۔ حقیقت ءَ آ وہد ءَ شما ایوکا ہمائی ءَ توار پر دیت۔ نی آ دیر کنت ہما مصیبت ءَ کہ شما پہ آئی ءَ آئی ءَ توار جنت، اگاں آ بلوٹیت، و شما بے حال کنت ہمایاں کہ شما اللہ ءِ شریدار جوڑ کتگ انت۔ مراد ہمش انت کہ مصیبتانی وہدا شما ایوکا اللہ ءَ توار پر دیت و آ وہدا وتی ردیں معبوداں پہک ویل کنے۔ وہدے کہ سکی و سوریانی دیر کنوک ایوکا اللہ انت، گڑا شمارا چی شومیا گپتگ کہ وشیانی وہدا پدا اللہ ءَ بے حال کنے و وتی معبوداں توار جنت؟ باید ہمش انت کہ ہر وہدا ایوکا اللہ ءِ بندگیا بکنے و گوں آئیا ہچ کسا ہچ وہدا شریدار جوڑ مکنے۔ مکہ ءِ مشرکانی بابت ءَ قرآن ءَ اے چیز باز جاگہ ءَ بیان کتگ کہ سکیں مصیبتانی وہد ءَ اشاں ایوکا اللہ توار پر دات و آ وہد ءَ وتی معبود ویل کتاں، بلے مرچیگیں مشرک چہ آیاں سر گوستگاں و مصیبتانی وہد ءَ ہوں وتی پیراں توار پر دینت۔ پدا ہوں وتا مسلمان گوشاں۔ اللہ مسلماناں پشون بکنات۔ آمین۔ قومانی نابود بیگ ءِ مستریں نشانی ہمش انت، وہدے کہ اللہ ءِ امتحان و مصیبت آیانی سرا کاینت، آ چہ آیاں عبرت نہ گراں، وتی تہا بدلی ءِ کوشش ءَ نہ کناں و اے وشی و مصیبتاں پہ اے چماں نہ چارنت کہ اے اللہ ءِ امتحان و چکاس انت، بلکیں اشاں پہ ہمے چماں چارنت کہ اے زمانگ ءِ گردش انت کہ آ یک پیما نہ اوشتی، برے وشی کیت و برے مصیبت و نہ وشی کیت۔